طبيعت ۾ مسئلو ڪونهي ڪو. اڄ ويو هوس دوا وٺڻ، نڀاڳن سرڪاري ڊاڪٽرن صفا سڄي هني ڀڃي رکيو آ صفا. هتي ڳالهه ڪئي آ وڏو ڊاڪٽر پروفيسر اسلام آباد مان آيو آ. اڄ وڃان ڀلا انهي کان دوا وٺي اچان. الله ڪري ته هوستائين پڄان به سهي ڀائي. السلام عليڪم ڊاڪٽر صاحب. وعليڪم السلام ويهو ويهو ڀاء ويهو. سائين ڏاڍي تڪليف آهي ڀاء. خير ته آهي ڀاء؟ سائين دل جو به سائين ٿورو پرابلم آ. بخار به آ سيو ۽ ٿورو هوڙ ۾ به سور آهي. اڇا. ها سائين ڏسو مهرباني ڪيو الله. بخار چيڪ ڪيون توهان جو. ها. بخار چيڪ ڪرڻ جو آ. مان چيو سور ٿو لڳي. ڪڍڻ جي ضرورت ناهي الارم. سائين ڏاڍو سيء ٿو ٿئي. الله الله. سائين ٽيون چوٿون ڏينهن مان ڊاڪٽرن کي ڏيکاري به ويو سائين. الله ذري جي فرحت نه پئي ٿئي مون کي. اڇا. غريب آهيو سائين توهان ويندو سرڪاري اسپتال ۾ ويندو نه. ها جي ائين ئي آهي. ڇا چئون وصيت نه آهي سائين گڏا گڏ هلائين. الله الله رحم ڪندو ٽينشن ڪرڻ جي ضرورت ناهي ڏسون ٿا سائين. ڏاڍي تڪليف آهي سائين. اي ظلم ٿي وئي ايڏو بخار. الله. الله بچايو آ توکي ته. ها بس الله رحم ڪندو. سائين ائين نه ڪيو ڀلي. الله الله رحم ڪندو الله رحم ڪندو. هڪڙو منٽ. اوه. سائين دوا دوا به ڪا لکي ڏيو مولا کي منهنجو ڪري سائين دوا ٿوري رائتڙي واري جيڪا نه هوندي آهي سستڙي. الله الله رحم ڪندو الله ٽينشن نه ڪيو. ڀانڊو ختم ٿي ويو. او نو. نڀاڳا دوا ورتي ڪون ٿئي سالن کان ڇا ڀلا. سائين ورتي آ سرڪاري کان ٿي ٻڌايو. بنا ڊول تي هلندا هوندؤ نه سائين. ها اها به کائيندا آهيون سائين. الله رحم ڪندو. غريب آهيون الله الله رحم ڪندو. ٻيو سائين هوڙ ۾ سور آ. ها هوڙ ۾. اڇا. الله الله رحم ڪندو ظلم ٿي ويو ختم آ سڄي هوڙ به. الله. ها هوڙ ختم ٿي ويو تون ته آخري اسٽيج تي آ. نه ڪيو سائين. الله رحم ڪندو. ائين نه ڪيو سائين الله. سائين ڏاڍو سين ٿو ٿئي صفا. هاڻ سائين هڪڙو منٽ دوا لکان سائين وسري ويندو بخار ۽ هڙ ۾ سور به آهي. ها دل جو مسئلو اٿئي سائين. اي ڏاڍا بيماري ٿي توکي دل جو مسئلو به آهي. ها والله. او نو. هي ته آخري ڏينهن ٿي دنيا. او نو. الله رحم ڪندو الله رحم ڪندو نه ڪر. ائين نه ڪر سائين. سائين بخار لاء سيرپ لکيو ته مان. ها. ها. پيچوس هڪ ڌڪ ۾ پيئڻو اٿو توهان کي. ها هڪ ڌڪ ۾ ٺيڪ ٿيو نه سائين. ها بس منهنجي دوا کاڌو ته الله توهان کي چاڙهي باقي ڪم گهڻو اٿئي. ها سائين. ختم آ سائين تون بس الله رحم ڪندو. ها. ها جي جي. الله رحم ڪندو سائين. ها. الله جي پارت آ. هاڻي سائين دل جي لاء به ڏاڍو ٿو سيو ڏاڍو. سائين پاڻي ٿڌي ۾ وجهي اچي ها نه. پاڻي ٿڌي ۾ وجهو ها ته ڳالهه ختم. سائين بخار آ سيء آ ڪيئن وجهان سائين. ڊاڪٽر مان آهيان تون آ ڊاڪٽر. ها ٿيو ته تان آهيو مائي بابا پر سائين سيء ٿو ٿئي ٿڌي پاڻي ۾ ڪيئن وجهان. هي دوا اٿو ٺيڪ آ. سائين رک ڌڪ ڪا. سائين رک وڏو گوشت کائو ۽ مکڻ جام کائو رت جي توهان کي ڪمي آ ٿورو. سائين مکڻ دل جي سور لاء صحيح ناهي نه. ڊاڪٽر مان آهيان تون آن. سائين هوڙ جو ٿورو پرابلم آ ان جو به. سائين هوڙ جا ٽيبليٽ مان لکيا ته مانو ٺيڪ آ نه باقي هوڙ تائين جيڪي آ ڪڍڻي پوندي. هوڙ تائين ختم اٿو ڪڍڻي پوندي هوڙ. Oh no. سڄي بٽري ختم اٿو ڀا. پوء سائين توهان وٽ مشين وشين يا ڪو. سائين آهي اسان وٽ پنهنجا ڪات پيا آهن اوزار پيا آهن ٽينشن توهان نه ڪيو. جي خدا پنجن منٽن جو کيل آ الله خير ڪندو. چئو ته پوء اسان ڪارروائي چالو ڪيون. Oh no. سور مونکي ڏاڍو ٿيندو اٿئي. سائين هاڻي اسان ته ڊاڪٽرن چونداسين ته اسان جو جيڪو پيشنٽ جيڪو اچي ٿو اهو تڪڙو صحيح ٿئي باقي ٽيبليٽ مان لکيا ته مانو ٺيڪ آ ۽ سيرپ لکيو ته مان اهو به توهان کي هڪ ڌڪ ۾ کائڻو آ باقي هي جيڪو آ معنيٰ توهان کي بام لڳائڻو آ سڄي جان کي. ها. هي جيڪي ٽيبليٽ ڏيانو ٿو الله جي نالي ته به دعا ڪجو بس توهان چئو ٿا گڏ گڏ هلون ٿا اهي جيڪي ڇهه ٽيبليٽون هڪ ڌڪ ۾ کائڻيون اٿو پوء هاڻي الله رحم ڪندو بچي ويو ته بچندو نه ته ڪم پورا. ها پوء سڀ سائين گڏ ڀلا ڇو کائون. بابا هڪ ڏينهن ۾ سيٽ ٿيندي نه. مون وٽ مريض ايندا آهن هڪ ڏينهن ۾ فٽ. جي جي ٽينشن نه ڪيو توهان الله خير ڪندو گهٻرائڻ جي ڪا ضرورت ڪونهي ڪا سمجهي متان توهان مذاق سمجهو. باقي هي جيڪي دوا ڏني اٿم هي جيڪي آهي نه هي پاڻي ۾ وجهي 4 گوريون پي وٺو ها. اهو ڊسپرين جي مقابلي ۾ آهي، توهان ٽينشن نه ڪيو، الله فٽ ڪندو. هي جسم جو پاڻي جيڪو آهي نه. موڙي لاء ڪجهه ڪيو دل جي سور جي دوا به ڏيو نه سائين. سائين سڀ لکي اٿم دوا. جي جي. باقي هوڙ جي جيڪي آخري هي ٽيبليٽ اٿو اهي اسٽور واري کي چئجو هي جيڪي دوا توهان کي مان ڏني آهي فري جي آهي ٺيڪ آهي. هي بخار جي اينٽي بايوٽڪ آهي ڪم هلائجوس. باقي هي جيڪي دوا آهي توهان اسٽور تان وٺجو هي پرچي رکو پاڻ وٽ متان گم ڪيو پرچي ٺيڪ آهي نه. باقي هاڻي هوڙ جيڪي توهان جي نڪرندي ها. هو تان مشين وشين هوندي آ سوئي اسان وٽ بابا هر اوزار آهي ٽينشن نه ڪر. پنجن منٽن جو کيل آ ٽينشن نه ڪر ٿورو معنيٰ ٿوري تڪليف ايندئي بابا اوزار اسان وٽ آهن سڀ ڪجهه. هي پيش ڪيس آهي ڇا لاء بابا ٽينشن نه ڪيو توهان الله خير ڪندو. چئو ته هوڙ اسان ڪڍون پرميشن ڏيو توهان ته. سائين هي ڇا سان ڪڍندو توهان وٽ ڇا آهي. سائين اسان وٽ پنهنجا اوزار پيا آهن ٽينشن نه ڪيو توهان جي. نه سائين ڪڍندو ها سائين نه سائين نه سائين نه سائين ڪو سولو طريقو ڳوليو ڀلا مون کي سولو طريقو آهي سائين بس ائين پنجن منٽن ۾ ٿئي نه سائين نه بال مان نه مون کي دوا نه ڪندي گهر پئي بال 10 سيڪنڊ 10 سيڪنڊ نه هڪڙا پيشنٽ پيناڊول تي جيڪي هلندا آهن اهي هاڻي پريشان ٿا ڪن اسان کي فري وارا پيشنٽ هوندا ته پڪڙ تي ڪم هلندو نه ڇا ڪيون ڀلا. نيڪسٽ.